السلام علیکم دوستو، میرا نام مظہر الحق، میں آپ لوگ سے مخاطب ہوں زندہ پاکستان اسٹوڈیو سے. آج میرا بیاہ والا پیا. اس بندے نے جان دیو، اے پہلوان ہے نے، تے اے میرا سنبھالا. اے ویکھو، اسی کھنگی مارنے سویرے 5 بجے دے ٹائم وچ برات ویلی پئی نے. اج لگنے پے اسی کہن جا صحیح ہوئے وا خدشہ تاں داڑھی بھی صحیح ہو گئی، بالکل زبردست اے ون ہو گئی. جسے جسے بھی سوان سے ترے ہیں جی، پٹانا دی شادی ہونی پہلی، کوئی ڈول ڈمکڑ نہیں ہے نا، ہیں جی سادہ ماحول ہو سی. بس اے ہوں اتنا ہی ہو صحیح ہو تیار ہو سپرے لگنی پی. موئی جی مر نہیں، موئی چنی ہے دی جدر بوں والی پی. مزر تو نہیں نہ کی ماكرو روح ماني بتاع اطمنك.